حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. السلام عليكم ورحمة الله وبركاته. خطبة الجمعة: التوكل والصبر على المصائب. إن الحمد لله نحمده ونستعينه ونستهديه ونشكره ونستغفره ونتوب إليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ولا شبيه ولا مثل ولا ند له، ولا هد ولا جثة ولا أعضاء له. أحد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. وأشهد أن سيدنا وحبيبنا وعظيمنا وقائدنا وقرة أعيننا محمدا عبده ورسوله وصفيه وحبيبه، من بعث الله رحمة للعالمين هاديا ومبشرا ونذيرا. اللهم صل على سيدنا محمد أشرف المرسلين وسيد الأولين والآخرين، وعلى آله وأصحابه الغر الميامين. أما بعد، عباد الله، فإني أوصيكم ونفسي بتقوى الله العلي العظيم القائل في محكم كتابه: ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب، ومن يتوكل على الله فهو حسبه، إن الله بالغ أمره، قد جعل الله لكل شيء قدرا. فليكن اعتمادك أخي المسلم على الله في الحفظ والرزق، لأنه خالق كل شيء من المنافع والمضار وسائر ما يدخل في الوجود، ولا يكون إلا ما شاء الله. واتق الله حيثما كنت، ولا يكن همك رضا الناس لكسب جاه أو مال أو مدح، بل اتق الله ولا تبالي، وكن كما قال القائل: إن صح منك الرضا يا من هو الطلب، فلست أبالي بكل الناس إذا رضوا. واعلم أنه لو اجتمعت الإنس والجن ليضروك بشيء لم يضروك إلا بشيء قد كتبه الله عليك، ولو اجتمعت الإنس والجن لينفعوك بشيء لم ينفعوك إلا بشيء قد كتبه الله لك. فوفض أمرك إلى الله تعالى، وثق في الله، فما شاء الله كان، وما لم يشأ لم يكن. فإذا أصابتك مصيبة أخي المسلم فاقتدي برسول الله صلى الله عليه وسلم في صبره، فقد روى البخاري في الصحيح عن أنس بن مالك رضي الله عنه حيث دخل مع رسول الله صلى الله عليه وسلم ليرى ابنه إبراهيم وهو يحتضر، فأخذ رسول الله صلى الله عليه وسلم إبراهيم فقبله وشمه،
ثم دخلنا عليه بعد ذلك وإبراهيم يجوز بنفسه فجعلت عين رسول الله صلى الله عليه وسلم تذرفان فقال له عبد الرحمن بن عوف رضي الله عنه وأنت يا رسول الله؟ فقال يا ابن عوف إنها رحمة. ثم أتبعها بأخرى فقال صلى الله عليه وسلم إن العين تدمع والقلب يحزن ولا نقول إلا ما يرضى ربنا وإنا بفراقك يا إبراهيم لمحزونون. أها صلى عليك الله يا سيدي يا رسول الله. أخي المؤمن ما أكلته تفنيه وما لبسته تبليه وما عملته تلاقيه. والموت أمر مقضي وفراق الأحبة وعد مأتي والدنيا أولها ضعف وفتور وآجرها موت وقبور. فتوكل على الله وفوض أمرك إلى الله واصبر على ما ابتلاك الله به وإياك والاعتراض على الله وقل يا الله. هذا وأستغفر الله لي ولكم. إن الحمد لله نحمده ونستعينه ونستهديه ونشكره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. والصلاة والسلام على سيدنا محمد الصادق الوعد الأمين وعلى إخوانه النبيين والمرسلين. ورضي الله عن أمهات المؤمنين وآل البيت الطاهرين وعن الخلفاء الراشدين أبي بكر وعمر وعثمان وعلي وعن الأئمة المهتدين وأبي حنيفة ومالك والشافعي وأحمد وعن الأولياء والصالحين. أما بعد عباد الله فإني أوصيكم ونفسي بتقوى الله العلي العظيم فاتقوه. Ô vous, serviteurs d'Allah, je vous recommande ainsi qu'à moi-même de faire preuve de piété à l'égard d'Allah, Al-Ali, Al-Azim. Lui, qui l'a inversé de son livre, dit ce qui signifie: celui qui fait preuve de piété à l'égard d'Allah, Allah lui accorde une issue et une subsistance, une voie à partir de laquelle il ne s'attendait pas à en recevoir. Et celui qui se fie à Allah, Allah lui donne sa suffisance. Mon frère musulman, tâche de faire en sorte de te fier totalement à Allah concernant la préservation et la subsistance, car il est le créateur de toutes choses, de ce qui est utile et de ce qui est nuisible, et de tout ce qui est et de tout ce qui entre en existence. N'aura lieu que ce qu'Allah veut. Fais preuve de piété à l'égard d'Allah où que tu sois. Tâche de faire en sorte que ton souci ne soit pas l'agrément des gens afin de gagner un pouvoir, un bien ou un éloge. Fais preuve de piété à l'égard d'Allah, ne prête attention à personne et sois comme le poète qui a dit: si j'arrive à obtenir ton agrément, ô toi à qui on le demande, alors que n'importe tous les gens, si jamais il me réprimande. Sache que si tous les humains et tous les djinns s'alliaient pour te nuire par quelque chose, ils ne te nuiront que parce que Allah t'a prédestiné. Et si tous les humains et tous les djinns s'alliaient pour te faire profiter de quelque chose, ils ne te feront profiter que parce qu'Allah t'a prédestiné. Alors, fie-toi totalement à Allah et confiance en Allah, ce qu'Allah veut et ce qu'il ne veut pas n'est pas. Mon frère musulman, si tu es atteint par une épreuve, alors prends exemple sur le messager d'Allah, sallallahu alayhi wa sallam, en matière de patience. D'après Anas ibn Malik, que Dieu l'agrée, Al-Bukhari a rapporté dans son Sahih ceci: lorsque je suis parti avec le messager d'Allah, sallallahu alayhi wa sallam, pour voir son fils Ibrahim, qui était en train d'agoniser,
Le messager d'Allah, sallallahu alayhi wa sallam, a pris son fils Ibrahim, l'a embrassé et l'a senti. Ensuite, nous sommes revenus le voir et Ibrahim était toujours en train d'agoniser. C'est alors que les larmes du messager d'Allah, sallallahu alayhi wa sallam, se sont mises à couler. Sur ce, Abdurrahman ibn Aouf, que Dieu l'agrée, lui a dit: toi aussi, ô messager d'Allah? Il a répondu, ce qui signifie: ô toi, fils de Aouf, ces larmes sont une miséricorde. Le prophète sallallahu alayhi wa sallam a fait couler une autre larme et a dit ce qui signifie: certes, les yeux pleurent, le cœur est chagriné, mais nous ne disons que ce que notre Seigneur agrée. Et par ta séparation, ô Ibrahim, nous sommes attristés. Que Dieu t'honore et t'élève davantage en degrés, toi mon maître, ô messager d'Allah. Mon frère croyant, si tu es fortement attristé par une épreuve, si tu n'en peux plus à cause des difficultés, alors rends-toi dans un cimetière et visite tes parents, tes proches et tes frères décédés. Et sache que tu auras le même devenir qu'eux. Sache que si le bas monde valait l'aile d'une moustique, selon le jugement d'Allah, il n'aurait pas accordé une gorgée d'eau aux mécréants. Le bas monde est comme une prison pour les croyants et un paradis pour les mécréants. Alors reste musulman jusqu'à la mort et surmonte les épreuves. Mon frère croyant, ce que tu manges, tu vas le décomposer. Ce que tu portes, tu vas l'utiliser. Mais ce que tu fais, tu en seras rétribué. La mort est quelque chose de prédestiné et le fait de quitter ses bien-aimés est une promesse qui sera immanquablement réalisée. Le bas monde débute pour nous dans la faiblesse et la fatigue, et s'il s'achève pour nous dans la mort et la tombe. Alors, prie-toi à Allah et remets-toi totalement à Dieu. Allah, patiente face aux épreuves qu'Allah te fait subir, et garde-toi d'émettre des objections contre Allah. واعلموا أن الله أمركم بأمر عظيم أمركم بالصلاة والسلام على نبيه الكريم فقال إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم إنك حميد مجيد يقول الله تعالى يا أيها الناس اتقوا ربكم إن زلزلة الساعة شيء عظيم يوم ترونها تذهل كل مرضعة عما أرضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد اللهم إنا دعوناك فاستجب لنا دعاءنا فاغفر اللهم لنا ذنوبنا وإسرافنا في أمرنا اللهم اغفر للمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات اللهم إنا نعوذ بك من زوال نعمتك وتحول عافيتك وفجأة إغمتك وجميع سخطك اللهم إنا نعوذ بك من البرص والجنون والجذام وسيء الأسقام اللهم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم اجعلنا هداة مهتدين غير ضالين ولا مضلين اللهم استر عوراتنا وآمن روعاتنا واكفنا ما أهمنا وقنا شر ما نتخوف اللهم اجزي الشيخ عبد الله الحراري رحمة الله عليه عنا خيرا عباد الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى
وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون اذكروا الله العظيم يذكركم واشكروه يزدكم واستغفروه يغفر لكم واتقوه يجعل لكم من أمركم مخرجا وأقم الصلاة. الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله محمد رسول الله اللهم صل على محمد. اللهم صل على محمد. الله أكبر الله أكبر لا إله إلا الله.